Deştên kolan sare bajar. Şevek stekli asiman Diler zebaye Şiyaya Nezik mayeri berbange Deştên kolan sare. Sibel Tok. Rüken Aslan. ساز گیتار این بچک صبح ساعت 4 به در حاضر من خواندمان بله اما کسی زیرین و دره ما دوره انسترومان دست بکریه یعنی بکارین زاروکا ین جوان بکارین پرورده که نشوان بکین. افرجه خواندوان کل و دره دست به دیگه ج تمنی بچک 8 سالی حتی 13 یعنی هری بچک. یه دیجه جوان جمع اساسینا که دیار ندانیه حتی تمنی 35 هاتن یعنی نوی خواسن نویسن هم دایک جه هم جوان جه هم. اف واژه که من دست بکری پرورده کردن خواندوانان یجب انسترومانه من به دوره خواه نوی شهید مزگین دانیسه یعنی جبو و پیواژه یعنی آرمانجا مده هیا که ام هر کم سه مانگا سرهف ام و پرورده بردام بکن یعنی دبا که درشتر جبه بل گوری اصلا خواندوانان افت دیار کردن یعنی و سامل و دلیل سازی خواست سیر زنین ام پرورده خواه بردام بکن یعنی هر سال مشخره یعنی وسوای کریه آرمانج کم هر سال بکارین هنک خواندوان پرورده بکن دوی من یعنی وان هر سه چهار مانگین هاوینه ده یعنی وسط جوان ما وسط منن مال ده یعنی چینه که وسط در وجنین هم امکانی یعنی چه جهک دتی وسط خافری انسترومان هم بکن لگوری در فرتین دست ما ده هی ام تخوزین یعنی قصی که ام دزنی ام وانجی فیر بکن یعنی خواسته که وانجی راستی هنه حتی نهای یعنی 120 خواندوان ما کنه وی نویسندی هنه چید بن کو یعنی گلک جه آگاهی وان جی جه نبن. الوی داره ارمان جمع کو ما وی دانی پیش خجه او کو یعنی وقت زنی یعنی سد بستان جه قپاد بن حمو سد منن مال ده یعنی بشنا کو تشتی کی جدای کو یعنی سوده کی ندن وان خبر خریک بکن یعنی بلا به هم به وی ری وی چند خواجه ناز بکن وی بکارن یعنی هنر کی پیشکش بکن یعنی خواج زارکتی دست بده که اف خواسته که زارکان اگر هم کارش نهاد اشاره پیشوازی بکن و پوان را حتی دم درجی بردام بکن یعنی ارمان جمعه او که موسا هم اندام خواجی زیاده تر بکن یعنی که وسا خواسته که اونش هنر رهی بکارن انسترومان گلی بدن. خلاص.